کے آنکھیں جو زینب تیرے ویر دے وڈے ارمان ہیں، لیکن قاتل کبھی مقتول کا ماتم نہیں کرتے۔ ہر مجلس دی ابتدائے میں گل ضرور کرتا کہ دربار شرابی میں دیے خطبے لہجے میں علی کے، دربار شرابی میں دیے خطبے لہجے میں علی کے۔ زینب کی تو آواز بھی بے پردہ نہیں تھی، زینب کی تو آواز بھی بے پردہ نہیں تھی۔ اور احساس کربلا تجھے ہو جائے گا ایک دن، تنہا کسی عزیز کا میت اٹھا کے دے۔ او کھیاں صدات دے لٹ لٹ کے تے جڑا تھک گئی فوج عرب دی، آیا سمر پا سدلاش یوتے کر کے باہے نا ماتم کر رہے ماتم اور کہیں دی لاش تے نہیں آیا، اور کسے جوان دی لاش تے نہیں آیا، سمر پا سدلاش یوتے کر کے باہے نا ماتم کر ماتم تہ گئے تھے وچ سارے وہ شبیر دا تے بے ہاتھ چادر زینب دی، آدھے اٹھ دیکھی عباس تیری بہنی کو کوئی امن دی جانے۔ خاندان زہرا بنی بلند صلوات اللہ۔ یہ تھے جناب سید محمد عباس ریزی صاحب۔ اب میں ملتمس ہوں بہر مصائب جناب سید عامر عباس ربانی صاحب سے کہ وہ عطا فرمائے۔ اب جناب سید عامر عباس ربانی صاحب عطا فرمائے۔ صلوات بآواز بلند۔ دعائے وارث کائنات تو رٹویا قبول فرما۔ بانیان دا پرخلوص تمام باروں شہنشاہ اپنی بارگاہ قبول فرما۔ مومن مومنات و بیمار ممالک صحت، مرحومین دے اللہ پاک درجات بلند فرما۔ بادشاہ دا ظہور ہو، بی بی دا ویڑا بسے، ساریاں ساریاں اکھاں دیکھیں۔ صلوات پڑھو، میں ذکر پاک شروع کرو۔ بہت آواز کھولو، مائک کھولو، سارے صلوات پڑھو۔ تھوڑی جی کھولو، مائک کھولتی کھولو۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی
أشرف الأنبياء والمرسلين صلوات وعلى أخيه ووزيره وخليفته وابن أمه أمير المؤمنين صلوات وعلى سيدة الكريمات مقدسات طاهرة المطهرة عالمة العاملة صديقة الكبرى المدفونة سرا جدا دفنوي کیا بات ہے والمغضوبات جہرا لدن لٹی چتا دی آئی سیدت النساء العالمین کھمن کر کے صلوات غازی آدم میری لاش نچا میں اکبر نہا تین راس نے رول مایا میں بہداریاں دیئے تے تلیاں تسا اوکھا اکبر سوریہ دباز کھولو بابا میں بہداریاں دیئے تے تلیاں تسا اوکھا اکبر صدقے میں غازی آدم میری لاش نچا میں اکبر نہا عباس نے رول آیا میں بہداریاں دیئے تے کہ تلیاں تسا اوکھا اکبر میری ہے مجبوری ہے ہاتھ کوئی نہیں تو تھکا ہوئے شاعر میری ہے مجبوری ہاتھ کوئی نہیں تو تھکا ہوئے شاعر تو آواز کھول بھئی ہو کھول بات پڑا اگلا بینڈ سو ایک عمر بنویل دے شیر دی خاطر کائیے لاکھ بدماش بلائے گئے دے لالت لار جاگیران دے خط لکھ لکھ کے سجوائے گئے جیو جوانی امانو دے لالا جلال جاگیران دے خط لکھ لکھ کے شبیر دے گل تائیں پہنچن کی دی عباس دے ہاتھ شبیر دے گل تائیں پہنچن لائی عباس دے ہاتھ شبیر دے گل تائیں پہنچان کی تے عباس دے ہاتھ
چار دن سنے رہے ادھا بار میں پڑھنا تہجد تیرے یاد آوی دعا کرے راوی آدھے ہو کیری فوجے جنہ میں ڈرنا ایلا آنکھیں قدمات ہاتھ لاکے نہیں سمجھ آوی کیوں چپ بیٹھے اکبار جائے پتر نہیں سمجھ آوی کیوں چپ بیٹھے اکبار جائے پتر سمجھ آوی کیوں چپ بیٹھا اکبار جائے پتر اللہ بھائی وصول جائے تیری فوجیں جنہ میں ڈرنا ایلا آنکھیں قدمات ہاتھ لاکے نہیں سمجھ آوی کیوں چپ بیٹھے اکبار جائے پتر اللہ تو مسکر رکھے ایک جملہ سنو کئی دن کربلا 9 لکھ کئی دن 6 لکھ کئی دن 3 لکھ تھوڑا بات کرو بابا اثر تھی کئی دن 80,000 30,000 ہی لکھ دیتا نہیں ہوں جتنے ہر یا او جان دے یا او جان دن جنہ کوئی نہ پوچھے میں کوئی تشمدید تنا میں حلف چاہوں ایک گزارش تو میں کو مجاز گام شالے جتنے ہم آئے غازی واسطے تے جیڑا پاکہ دا پاک کافلہ جنگلان دے سفرہ وچ بابا مطمئن نہیں انہاں کو آسرا آئی جناب عباس ایک گزارش بھائی 6واں بادشاہ فرمائندہ جدہ کہیں مشکل ہوں میں سرکار عباس تینا بھی منت منی کر تیرے کم دا میں 6واں زامن سہلہ دے بادشاہ جیڑی حویلی جیڑے گھارے جتھاں سرکار عباس راندن اتھاں ایسیاں ہستیاں موجود ہیں جنہاں کو غازی عباس ایک دن کئی دفعہ جھک دے انہاں دے نام دی منت نہیں سرکار وفا دے نام دی منت کیوں 6واں دے سارے نام دی منت ہی منت لیکن ایک فرق ہو سکتا ہے دیر تھی تاخیر ہو بننے یہ بھی ممکن ہے توڑا کم نہ تھی اندہ اجر تو کو میں شرج مل سی ضرور لیکن سرکار وفا دے نام دی منت میں 6واں زامن کم تھی سی سہلہ دے میں یہ وجہ پوچھنی ہے میرا امام پہلے بیٹھے ہیں وہ اٹھی داڑھی پوچھ گئی نے باپ فرمیدن مومنہ غازی و مظلوم ہے جن دی زندگی دی کوئی حسرت پوری نہیں تھا جنت جو بے قرار ہے عباس افسوس تے ہتھ ملدہ ہے دعائی منگدہ ہے بابا 12ویں بادشاہ دے ظہور دی جنت ایک آدھے کڈنا سے ہیں میں تیری فوج دا جرنل بن کے بابے علی ذوالفقار ہتھیں نپ کے
مسلمانہ کو ہکا گل پوچھنی ہے کہڑے جرم کے بازار پھرائی نے سرکار وفا دی شہادت میری بسات تو قتل بھائی دے بھائی میں پڑھا تو آلے تو کما حقا ہو کوئی سنے جیندہ اٹھ ہی نہیں سکتا نالے تے کو میں کو کہ پتہ ہے جو عباس کھاؤں کیونکہ میں ہیں صرف نام جپن والے غازی عباس دی شہادت پڑھنا اللہ ذاکر کم از کم علی زین العابدین ہوئے بابا سننا رہے ہوں میں بھین بھیرا یا ہوئے زخمی کرنا علی بطور پھر حق ادا ہو سکتا ہے ورنہ بس میں ایک جملہ پڑھوں چاچے دے ہتھاں دے بوسا لے کے ادی ایک کس گئے ایک بیمارے بے دے پینگے جاخری ساہن میرے پیو دی نسل مک دی آئی پانی گھنا سرکار ادن حسین دی دی توڑا حکم سائے رکھاندے لیکن میری مجبوری چاچا کیڑی مجبوری غازی آدھے پاپاندہ چاچا پاپاند غازی آدھے کوئی اجدہ کٹا دے پاپاندی وے آدھے 40 ہجری دا 40 ہجری تو گھن کے ہون تک دی داستان سناوا میرے دردن دے ایک کتاب صبح تو گھن کے ہون تک دی چاچے دی غربت سنے 11 دفعہ گیاں تیرے بابے کو سجے میں نہ کھبے رہ دے کھبوں میں نہ سجے رہ دے میں ڈویا تیرے پیو دے قدمت لین میں اعتماد عزت دواستی چلو میرے نال نہ بول دیکھتا میں دو بی بی آدھی چاچا بچا غازی آدھے تیرے پیو میرے گال بائی پہین ڈاڑی میری چمدہ آئی دے دھر نجف دعا میں تیرے بابے کو روندہ برداشت نہ کر سکتا میرے زخم نہ دکھا میں کو کچھ نہ ہو ہتھاں دے بوسا دے کے دیئے میں دھیاں او پیوے میں نال جل دیاں اجازت گھنا دے وہاں تا پانی گھنا سے سرکار آدھن ہاں اجازت تو گھنا دے پانی گھن آساں تا آساں ورنہ خیمے نہ آساں میں لکھ دفعہ میری اممہ میں قربان ہوں سرکار آدھن ٹھیک ہے بی بی آدھیا چاچا تے کوئی اجازت گھننے میں غازی آدھے این نا میری یہ 2 شرطیں چاچا حکم کرو غازی آدھے پہلی شرط میری تیاری تساں کراؤ میں آکھن جو وہاں تیری دھی گھن نہیں گام شاہدہ مومنہ دوجی شرط سن کے بندہ روے نہیں میں کم از کم کو شیعہ نہیں من رہا چاچا دوجی شرط رسا غازی میں پاسے موں کر کے دے تیرا پیو میں کو ٹورے روے نہیں تیرا بابا من ٹورے پر روے ہاتھ چمکیا دھیو من آجڑا واسط ہوئے نہیں چاچا تو سب کسن منجو ایسا روئی نہیں سرکار آدھن میں تیرے بابے کو روندہ برداشت کر نہیں سکتا آدھ یہ وعدہ کوئی نہیں کوشش کرے سن روس چاچی اماں جی آکھی چاچی اماں علم گھننا ہو آدھن بی بی علم گھنائی چاچے کو دیو سرکار آدھن تساں دیو اپنے ہاتھ نال بھائی چاچے کو علم دیتا چاچی اماں مشک گھرنا ہو مشک گئی چاچے کو دیو سرکار آدھن تساں اپنے ہاتھ نال دیو این مشکاؤں نہیں این پینن ماسکی تساں جان دیو دوریاں نپین اس چاچا مشک غازی آدھے این نہیں میں کو پوا ایک کو کملہ وے جائے کو بلھاؤ جا بیر دے اب جو میں دوئے بابا چاچا مشک غازی آدھے پوا چاچی دے پاس رے کیا دی اممہ میں چاہو میں چاچے کو مشک پوا ماں غازی آدھے چوید کے نہیں میں جھک دا تو پوا میں صدقے تھی اللہ بھا میں تیری خضر دی زندگی ہے
آدھی نہیں چاچا جھک نہیں میں زمین کو آدھی ہیں بلند تھی سرکار ادھر کوئی شک ہے تو حسین بھی دی زمین تو تھی سی بلند لیکن وفات بھی حرف آندھا میں جھک سا صاحب مقاتل لکھے اتنے جھکن دوئے ہاتھ بی بی معصومہ دے قدمین تے ون لین چاچے کو مشق پوائیے سدوجے خیمت ڈو بھینی ڈٹھے ایک بھائی دے گال بھائی پا کے جنت البقی دے پاسے منہ کر کے دی نماز سائیں دا کیڑا کیڑا ادھار لہاں اے جو ایڈا وفادار ہے اللہ بھاون جیو والے پرد سلامت ہوں شالا وسدے رہو مومنو سنی شیعہ آباد ہو چاچا اکوں بی بی بابا پچھو سرکار وفا پچھو بہت سارے یتیم تو میں نے تے سوال کر کتھا آئیے جتھا بابا بیٹھا سی بابا کتھا بیٹھا آئی خیام تو بہر دوجھے ٹبے تے جائے نے دھی آئیے میرے دا بیٹھا آئی یادہ بیٹھا آئی موسم میں لی آئی تر تو گی بابا جان سلام سید تڑپ کے اٹھائے بیٹا میرے لگ سلام بابا جان میرے واسطے اٹھی ہو اور میں نے اٹھا تیرے واسطے ہاں یار پیر چھوڑا دو بندے انتظامیہ کو بار جا یار رام دینا یار رام دینا انتظامیہ کو آنکھوں میں بار توجہ میرو ایک والی مولا گسید میں صدقے تھی کو ماں اٹھا تیرے واسطے ہاں دی سمجھ کے نہیں 4 سال دی بطول سمجھ بیٹا کن آئے ہو بابا جانی اجازت گھرنی ہے کہیں دی چاچے دی کن ٹورنا ہے دریا تے کیوں پانی گھرنا سیدہ دے پیاس لگی ہے تو میں کوثر منگا لیں پیو دے ہاتھ چم کے دی علی اکبر تو بعد میری تس مک گئی ہے سیدہ دے تے کو پیاس کوئی نہیں آدھی ہے نہیں بابا سیدہ دے تے پانی کہنے واسطے چاہی دے خیمے والے پاسے دیکھ کے آدھی بابا جان علی اصغر واسطے سیدہ دے وقت دسو کہنے واسطے بابا جان علی اصغر واسطے سیدہ دے کے لگ دئی بابا جان بھیرا لگ دے سیدہ دے پیارا لگ دے جن سرے کی سمجھ آدھی ہو تو روسی آدھی ہیں بابا بھیرا پیارے نہیں ہوں دے سیدہ دے تے کون یا ہر کہیں کو بابا جان بھیرا ہر کہیں کو پیارے ہوندن سیدہ دے 6 ماہ دے جو 32 سالوں دے بابا جان بھیرا ہر حال پیارے ہوندن جڑے سنجیر سان بیٹھی ہو سیدہ دے میرے لیک جائیں لے دھی جٹھے پیو روندہ کھڑا ہاتھ چمکیا دی اجازت نہ دے رو نہیں میرا وعدہ تن ٹریسی نہ روسی سیدہ دے کینے نہ رو کینے نہ رواں دھیان نال ٹوریں تیرا پنگھیچے میرا جر رہ لے تیرے چاچے زین چھوڑ دیتی جڑے 2 روپئی کھڑی لوگ لہا کھنسے اللہ کو گستہ رکھ بابا جان مہربانی فرماؤ ان ڈٹس بھرا دو فرمائن المالا جی میرے دھی ٹو رہے کو خالی نہ بنے گا آج تو بعد ہی قبر تک خالی بلنا ہے 2 گھنٹہ بعد دیکھیں یا کھڑے میرے پیو کو نہ مارو ہی نہیں کہہ نہیں ملے 2.5 گھنٹہ بعد یا کھڑے چلو مارو تسا تا نہ مارو 3 گھنٹہ بعد یا کھڑے تسا نہ لہو میں لہا دے دی یہ دی کہنی میں نہیں لیکن تو جاننے تیرا زامن میں نہ تے کو میں نہیں ٹورنا توڑتے ہی توجہ کرے سو تو ایک مکان ہوئے سی غازی آدھے میں کو کہیں ٹورنا ہے شبیر آدھے جڑی جنگلن چلی آستے پری ہوتے وانالیت اجازت منگ دیوی تا خیام دے پرلے پرسو میدان ٹورنے ملن نامے میں راضیاں خیمے دے بوہے دے آئیں تطہیر دے پردہ دار میرا آخری سلام
میں کو ذکر عباس دی عزت دی قسم صاحب مقاتل لکھے غازی آکے سلام بیبیاں کو جوانہ دیا موتاں بھول گئی ہیں کوئی بابا سجوں اٹھی کوئی کھپوں کہیں آکھے برباد مدینہ کہیں آکھے سن مدینہ کہیں آکھے ہون شام بیسوں کہیں آکھے ہون چادر نہیں بچ دی اچانک بابا سرکار وفا لٹھے تو مسافر شام تشریف کی دیا اکبر دے پالن والی ماں پہی آندی ہے جڑے میرے ریدے بیٹھی ہو 15 قدمہ تے بھائی بی بی آئی سرکار دی پوزیشن کے بی بی سامنے آ کھڑن غازی جی سین علمالا جی مرشدہ دی غازی میں تیرے نال حسین حکم کرو بی بی آدھی ایک دفعہ میرے دیکھ پیران والے پاس دیکھ کیا دے میں کوئی حسین سلام ہے بھائی تو حسن حسین دیکھ سکتے ہیں میری جرت ہے بی بی آدھی حکم آئی دیکھ سرکار نے رٹھا ہے بی بی آدھی کنویں نہیں آدھے دریاتے کیوں پانی گھنان بی بی آدھی پوچھا ہے جی توڑو بھیجنے بی بی آدھی وقت ان دی مرضی بن گئی میں ان دی مرضی اچھ مخلنا تھی دی جان دا تو ہیں علم ایکوے کال اسا منڑی شام میرے بابے دی شبیہ میں تے کو گھوڑے تے سوار اج تک نہیں دیتا تم گھوڑا منگا زین ٹھہا زین اچ بہے گھوڑا ٹور میں تیری کانڈ دیکھاں وات میلے میں شرف سیداں ڈھولی چاہی کھڑا شالا بھیرا بھینی غریب نہ ہوئے تے بعد جیڑا مان ہوئے غازی دیاں بھیرا بھینی غریب تھی گھوڑے دی کوچ جو ہتھے اکھی مستین دلی چاہتا کھڑے کلا سوار تھی سا میرے سونے بچڑے تو سب کن ٹور گئے ہو آدھن اچانک کوچ ایک ضعیف پردہ دار دا کبدا ہویا ہاتھ ہے آدھیا سوار تھی بچڑا کو گلے لدے بھین سوار کراوی غازی آدھے تو سب کون ہو آدھی قاسم دی بڑھڑی باہا آدھی اللہ جانے کہ آکھائی میرا پوتر جت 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 ہاں میں کو آکے سمہ میرا استاد اوکھا ودا تھی دے سرکار ہاتھ بان کیا دن پوتر بھی شہادت واسطے ہٹ بان تو حسن دا حرامے میں نہ کرا بابا آپ سینی چاہے سیداں جھولی چاہی کھنا شالا بھینی دے بھیرا بے موسمیں نہ مر رہے ہیں اللہ دی تقدیر دے فیصلے نہ بھیرا مروین نہ ہکا بھین ہوئے نہ ہکا سوکھا بیر نہیں ونجنے دی جنازہ او در تے من کھڑسی ہاتھ بن کے اکسی تھائیں ہک دفعہ رکھو میں کو بھیرا دا آخری مون رکھاؤ تو رو نہ رو تیری اپنی مرضی جنازہ غازی دے بھینی ڈھیریں ہک ہک بی بی نال سرکار وفا دا ودا لکھنے لیکن یہ جڑی اپنے حصے علی سہن ہے نا اندے نال آخری ودا کیتے جیو سن جناب فضا دن خیمے چاہ غازی آوے تو یہ بی بی دے آدھی ہائے ہو ساری قسمت غازی زین چھوڑی چادر چمکے آدھے بہن کے ہویا نوکر سردارہ تو قربان ہویا آدھی علمالا تین جائے 12 پاس ہونا حسین دے ایک ایک ساتھ قربان ہو میں بہن نہ رو گیا غازی آدھے ہون کیوں رونی آدھی میں پن دیا غازی آدھے حکم کر آدھی دیا کچھ نہ مقدی جائیں لے مقتل بننے شبیر کو مل کے نہ بننے غازی آدھے وجہ کے آدھی تم گھوڑے تے چڑھدا رہے میں حسین کو لے دی رہی ہوں امامے دے پیج کھول کے گالی تیدو دے دائی نہ جب دے پاسے مون کر کے آدھائی تم جان تیری دھی دی چادر جان ساری گلا میں بابا چھوڑ دے وہاں دریا تے آیا 4 حملے اپنا علم نصب کیتا دریا ایک گھوڑا لہایا چپ کر گئے دریا ایک مشک بھری سجاد گھوڑے دی گردن تے رکھیا دے مشک میں کو زندگی تو پیاری میری 32 سال دی حسرت دا نہ آیا مشک ہے جتنا جلدی تھی لئی خیمے گھن جول میری حسرت حسین دی تھی مشک دا پانی تھی عمر ابن سعد شمر علیہ اعلان کی تھے مشک بخریت لگی گئی اساں ہر گئے غازی جت
ساری گلا میں چھوڑا تجھے طبیعت بادشاہ حسین ان بابا ادن آستین اولتی ہوئی ان گریبان چاہ کے امامہ گالی کے ڈاڑھی کے پتران دا خونے ان کھڑائی حسین انہیں اجڑے ہوئے مالی کھڑ دن نا باغ دے بننے دے ابو 84 یتیمیں خالی جامع لگوں بی بی مسومہ بچے جام دے دن بی بی دے پاس رے کدن پانی حسین دی دھیا دی دعا منگو گھینا وانا دعا منگو گھینا وانا خیر نہ لاوے بابا رو لگ اچانک بادشاہ فرمائے میں صدقے تھی نا تو سب چپ کر گئے حسین دی دھی تو جام بہ پہ سامنے آ کریے بابا ایک دفعہ بابا آکھیا 11 دفعہ دھیان جی آکھی بابا میرے سر تے قرآن رکھ آج 11 دفعہ بابا سبیس حسین نہیں بولا دنیت قدمہ تلا کیا دی میرے نال جو نیوے بولیں دے چاچا نول سی سیدہ دے او ولے نولے تیرا بھیرا تو بچ کو دی بچہ کو دیئے جام سٹو دستی دعا بلند کرو منگو دعا شالا چاچا خیر نہ لاوے اگر چاچے نال کوئی اچھ دھک بن دیئے بچدہ بابا ہی نہیں اجڑ دے سارے پائے ہیں ایک وین کروں بابا بڑے سونے رونے ایک تدو وین بمبر دے وہاں بھائی امام حسین دے ذاکرم کو مالے کرشن دے لنگ لانگ بابا تھوڑا آواز کھولے انہوں میں کو پڑھا میں اللہ بھامیں دیں دے آباد ہو وستے رہو ممنو شبیر کلمہ اور کیا دے او کھاودا لہنا مہربانی بھائی مہربانی دھیلویت قدمہ تلا کیا دی کون غریب آدھے تیرا ماسکی خیمے لاوان آلا پانی گھناوان آلا نوکر سلاوان آلا اوکر بدلان دیا دیئے بابا چاچا دکھا جنہ کر بھائی اللہ گوائے جا سائل دین چاہے فرمنن نسلی رانے کینے پہ مرن اور زمین رن بیٹھی ہو جائیں دے بھیج ٹھے کوئی تیر کوئی پتھر کوئی نیوہ کوئی تلوار ایک میں دے پاس لے کے اگر مارو لچھا جانگ مکو ایسی بھائی اللہ گوائے دھیرے دی پیک ظالم تلوار دوار کی تا سجم واو کلام مشرق دے تسبیح کھبے باوی پاکیا دیوان حسین دی دھیرہ صدقہ بھائی ظالم وار کی تا کھبا باو کلام مشرق دیا دوریاں موج پاکیا دیوان علی اصغر دا صدقہ پھر میرے دے پہ ایک ظالم تیر مارا جڑا سبیہ کھج لگے غاوی چپ کر گئے اور میری نسل توا ہوئے تیر مارا جڑا مشا کھج لگے پانی مر جلے لاہور آلے آدھرانا پانی نہیں ہے غاوی دی بتی سائی محلت نہیں ہے اکر مار کیا دے بھوڑا بھاج نہیں ہے میری آس موقع سونے رونی ہوں میں تھوڑے تے سوال کرے نہ کوئی بندہ کہیں کو کوئی شے مارے دفاع کس نال اچھا نال ہاتھ کلم ہو گئے ایک والے میں لوہے دا گھر مار اللہ گواہ پیشانی ایک گرد لگائے خاوی زین چھوڑنا شروع کی دیئے حسین مٹی تے بانا شروع کی ہوئے تیداری چمکیا دیئے ہو جانے میرا مردے تمار بندے آفائے گسر چھوڑا بھئیہ دادے والی آنکھیں جوہر پھٹیا دفعات کھل گئے بھئیہ دادے والی آنکھیں جدا پیو خریب
बोली चाही खड़ा मंगी कर दुआ साला कह दिया सनम के और हमारे लोग राजी दे लाल हुसैन दी धी दी आशा मुक रही है दुनिया कदमा चला के आदि हो लसा मैं किल वन्या सैयदा ने तू अपने दवाने मैं अपने बाबा उलमा लिखे 103 दफा जने मेरा ध्यान तई 103 दफा राजी नाली में बैठा है जिਵੇਂ नमाजी बहमेल अल्लाह का भाई खबा बालू वधाए राजी दा सर चाहे खबे बालू ते रखे से काम शाल मोमन वल्ला गवाए फिर नाली में सुते जिਵੇਂ मैया के सामने दाढ़ी चुनके देखी भाल मेरे देख मैं गरीब खेमा में दर्द धन पही अली दीदी अली के यादी दर्द दूहे मर गए छोटी बहन को आदि बुरका भैया मैं दसैया दूहे फिर मर गए जिंदगी का कोई पता नहीं जड़ी टांग तू बैठा है लखा झाल के गोर में परेशानी है जुड़ी अलम निशान अब्बास की सैन वही आवाज दी सैन हुई वेले की तखेमिया विच सरों चादर लहा के कमर नाल बधी वधी हाथ बधी वधी खानदानी ज़हरा बड़े बुलंद सलावत कर दीजिए। ये थे बहरुल मसाइल जनाब सैयद आमिर अब्बास रबानी साहब। अब मैं मुल्तमिस हूँ बहरुल मसाइल जनाब अली जाफर बलोच साहब से कि वहाँ अता फरमाए। इनके फ़ौरन बाद जनाब जाकिर मुंतज़र मेहदी साहब, सैयद गयूर अब्बास नकवी साहब, सैयद नजमुल हसन नोतक साहब और हरफे आहर की हैसियत से सरदार वसीम अब्बास बलोच साहब अता फरमाएंगे और ज़ियारत की बरामदगी करवाएंगे, जिसके बाद फरहान अली वारिस और शराफत अली खान साहब नोहा खानी करेंगे। खानदान ज़हरा पर एक बुलंद सलावत पढ़ दीजिए। मर्द हजरात से गुजारिश है कि मर्दों वाली साइड पर बैठे, औरतों वाली साइड से रुक जाए और जाने के लिए रास्ता भी मर्दों वाली साइड से इस्तेमाल करें, मस्तूरात वाली साइड पर ना जाए। खानदान ज़हरा पर एक बुलंद सलावत पढ़ दीजिए। जनाब जाकिर अली जाफर बलोच साहब। नारे तकबीर, सब बोलो नारे तकबीर, नारे रिसालत, हर बंदा बोले नारे रिसालत। गुम हो गया। अच्छा, ये छोटा बच्चा है फराज अली, गुम हो गया है, मां से अलहदा हो गया। अगर किसी को भी मिले तो मेहरबानी करके मिंबर पे पहुंचा दें। नारे तकबीर, सब बोलो नारे तकबीर, नारे रिसालत,
ہر بندہ بولے نعرہ رسالت، نعرہ حیدری، اینی سارے آچاؤ حیدری۔ دعا برائے تنزیل حجت دوران بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن عسکری علیہ السلام، صلواتک علیہ وعلا آبائہ فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینم حتی تسکنہو ارزقاتمن وتمتعہو فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ صلوات بآواز بلند تلاوت۔ کوشش کریں ایک دفعہ پھر بھی صلوات بآواز بلند تلاوت۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ الواحد الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد، والصلاة والسلام علی اول العدد والعبد المعید المصطفى الامجد والمحمود الاحمد ابی القاسم محمد۔ اللہم ایاک نعبد و ایاک نستعین۔ الحمدللہ الذی جعلنا من المتمسکین بولایت امیر المومنین علی بن ابی طالب علیہ السلام۔ اما بعد فقد قال اللہ تعالی فی کلامہ المجید والفرقانہ الحمید وقولہ الحق۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الرسول بلغ ما انزل الیک صلوات۔ کوشش کریں ایک دفعہ پھر بھی صلوات بآواز بلند تلاوت کریں۔ اجازت ہے نوکری شروع کی جائے۔ کوئی لمبی چوڑی گفتگو نہیں، حکم تھا، حاضری ہو گئی، وعدہ وفا ہو گیا، مومنین کے چہروں کی زیارت ہو گئی۔ میں نے یہاں پہ الحمدللہ شرح پڑھا ہے۔ آپ میرے مزاج سے واقف، میں آپ لوگوں کے مزاج سے واقف، بغیر تمہید کے، بغیر وضاحت کے۔ بھائی جان آپ کا بغیر کوئی لمحہ ضائع کیے، بغیر پہلا فکر فضائل کا، پھر جس طرح آپ نے سماعت کیا اسی طرح نوکری ہوگی۔ طویل سفر، دن رات کی ڈیوٹیاں، اور میرا گلا ہے ہی وہ جو 15-20 منٹ کے بعد گرم ہوتا ہے۔ آپ نے پریشان نہیں ہونا۔ پہلا فکر فضائل کا موضوع شروع کرنے سے پہلے آپ میرے مزاج سے واقف ہیں، میں مولا کا ایک فرمان پڑھتا ہوں۔ بھائی جان ممبر پہ کھڑے ہو کے وعدہ کرتا ہوں، جس بندے کو گام شاہ میں کھڑے ہو کے میں نے یہ فرمان سمجھا لیا، ممکن ہی نہیں کہ میں آگے علی کی فضیلت پڑھوں اور بندہ چپ رہے۔ ممبر پہ 8 تاجدار ولایت تشریف فرما تھے۔ مولا نے بیٹھے بیٹھے سار اٹھایا، مولا نے فرمایا ہمارے شیعوں، ہمارے ماننے والوں، ہمارے ساتھ ایک معاہدہ کر لو، ہمارے ساتھ ایک ایگریمنٹ کر لو۔ درمیان سے مفضل کھڑا ہوا، اس نے کہا مولا آپ کا اور ہمارا کیا معاہدہ، آپ کا اور ہمارا کیا ایگریمنٹ، آپ نور ہم خاکی۔ جس بندے کا دل کرے وہ بولے، جو نور سمجھتا ہے وہ بولے مولا آپ کا اور ہمارا کیا معاہدہ، آپ نور ہم خاکی۔ مولا نے فرمایا مفضل بس ایک ہی ایگریمنٹ ہے، ایک ہی معاہدہ۔ مولا کون سا معاہدہ؟ چھٹے تاجدار ولایت کے چہرے پہ مسکراہٹ آئی۔ امام نے فرمایا یہی معاہدہ کر لو، دنیا میں ہمارے ذکر میں تم بولنا، تمہاری قبر میں ہم بولیں گے۔ شاباش، کیا بات ہے جی۔ اے بنیے جنت اگر آپ بول پڑے ہو، میں فکر آگے بڑھا دیتا ہوں۔ آپ کے بولنے کا احسان ذاکر پہ نہیں ہوتا، آپ کے بولنے کا احسان مجلس پڑھنے والے پہ نہیں ہوتا، آپ کے بولنے کا احسان مجلس کے بانی پہ نہیں ہوتا۔ جس بندے نے پنڈال میں آ کے علی کی فضیلت پہ بولنا ہے، اس نے اپنی عاقبت کے لیے بولنا ہے، کیونکہ چھٹا تاجدار ولایت فرماتا ہے ہمارے شیعوں یاد رکھنا، جو بندہ حسین کی مجلس میں آ کے میرے دادا علی کی فضیلت پہ بولے گا، اسے چھٹے امام کی گارنٹی ہے، خبر میں وہ نہیں، اس کی جگہ علی
बात है जी। नासिर भाई पूरी तवज्जो। तवज्जो है। अब जिस बंदे का दिल करे, नासिर भाई वो बोल ले, जिस बंदे का दिल ना करे वो बेशक ना बोले। मिन्नत वाली जाकरी ना कभी की है ना होती है। अगर जुमले में वजन हुआ अली की फजीलत, मैं मिंबर पे खड़े हो के पढ़ूं, मुमकिन ही नहीं है कि बंदे को मां ने नादे अली पढ़ के दूध पिलाए और बंदा चुप रह जाए। इस मजलिस में सिर्फ आप नहीं बैठे, मैं फिर मौजू शुरू करूंगा और जहां पे भाई आ गए वहीं पे खत्म। पूरी तवज्जो, क्योंकि अगर खुद मेहनत की हो तो जहां से दिल करे बंदा शुरू कर ले, जहां पे दिल करे खत्म कर ले। बंदे समझते हैं हुसैन की मजलिस थी सिर्फ हम गए हैं, नहीं, मैं फरमान मौला का पढ़ना चाहता हूँ गामे सामने खड़े होके कि आपके साथ और कौन तशरीफ फरमा है। पूरे पिंडाल में मैं फरमान पढ़ता हूँ, आखिरी हलाली तक जिस बंदे का कीदा हो उस पे वाजिब है हाथ उठाना। यहाँ की मस्जिद के मौलवी साहब से लेकर सऊदी अरब, ईरान, इराक, आयतुल्लाह, कोई मुजतहिद, कोई आयतुल्लाह, कोई मुफ्ती, कोई जाकिर साबित नहीं कर सकता। किसी मासूम ने फरमाया आप नमाज पढ़ो, हम 14 आपके साथ पढ़ेंगे। नहीं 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 नहीं, जिस बंदे का कीदा इजाजत दे वो हाथ उठाए। किसी मासूम ने नहीं फरमाया भाईजान कि आप नमाज पढ़ो, हम 14 आपके साथ पढ़ेंगे। कोई फरमान नहीं मिलता। मासूम ने फरमाया आप रोजा रखो, हम 14 आपके साथ रखेंगे। किसी का फरमान नहीं है। किसी मासूम ने फरमाया आप हज की तैयारी करो, हम 14 आपके साथ जाएंगे। अगर फरमान मिलता है तो सिर्फ और सिर्फ मजलिस हुसैन के बारे तेरा और मेरा छठा इमाम फरमाता है हमारे शियो मजलिस हुसैन करवाओ, कोई आए ना आए, हम 14 जरूर। क्या बात है, ये बनी है जन्नत। जियो भाईजान, कोई आए ना आए, हम 14 जरूर आएंगे। और जिस बंदे का कीता इजाजत दे कि यहां सिर्फ हम नहीं आए, हमारे साथ वारिस जिक्र भी मौजूद हैं। मैं मौजू का पहला फिक्र पढ़ने लगा हूं। एक हुक्म है वही पूरा करके, एक भाई ने मसाइब का हुक्म दिया है, वही तबर्रुकन 2 जुमले पढ़ के फिर आने वाले भाई के मिंबर हवाले। पूरी तवज्जो, 40 साल की उम्र रसूल खुदा की, मिंबर पे हमारी अजानों में एक फिक्रा पढ़ा जाता है भाईजान, बखलीफतहू बिला फस्ल। बंदों को इतराज है, मेरा ख्याल है जिनको इतराज है वो बंदे हैं ही नहीं, जो लफ्जों पे बोलते हैं वो बंदे भाईजान है ही नहीं। मैं बताने लगूं, वो कहते हैं जी इनको एक गदीर हत्थे चढ़ गई है, ये गदीर गदीर करते हैं जी वहां पे अली खलीफा बने। नहीं, कोई शिया भी समझता है कि गदीर में बने हैं तो माइंड से बात निकाल दे। गदीर में सिर्फ ऐलान हुआ था। मैं लफ्जों का जामिन हूं, जो मिंबर पे खड़ा होके पढ़ूंगा एक एक लफ्ज का जामिन हूं, क्योंकि अल्हम्दुलिल्लाह मैं जानता हूं ये मिंबर सलोनी वालों का मिंबर है, बेटी से मसले पूछने वालों का नहीं है। क्या बात है, मैं लफ्जों का जामिन। 40 साल की उम्र, उसका हुक्म आया कि अब ऐलान रिसालत कर। नबी बने नहीं, रसूल बने नहीं, ऐलान रिसालत कर। इनको बुला मेरी तरफ। मैं दावत जुल अशीरा नहीं पढ़ना चाहता, लेके आपको कहीं और जाना है। मैं बहुत तेजी के साथ सफर करूंगा, जिस बंदे को समझ आए उसी तेजी के साथ बाजमात हो जाए। और ऐलान रिसालत कर। और मेरा महबूब याद रख, सबसे पहले दावत करनी है घर वालों की, रिश्तेदारों की। उधर से हुक्म आया, मोहम्मद का चेहरा परेशान हुआ, परेशान चेहरा लेके मोहम्मद मुस्तफा पहुंचे मौसम इस्लाम के दरवाजे पर, जनाब अबू तालिब के दरवाजे पर। चाचा जान, उसका हुक्म है दावत कर खानदान वालों की, हुक्म है दावत कर।
जनाब अबू तालिब ने फरमाया मोहम्मद परेशान न हो, दावत आज ही हो जाएगी। चाचा आज? हाँ आज। ठीक है, या अली जल्दी कर, फला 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 फला, उनको खाने की दावत दे। ये फला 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 का मतलब ये नहीं होता कि जाकिर को नाम नहीं आता, वो कुछ नाम ही ऐसे हैं कि यहां पे ले नहीं सकते। खाने की दावत दे, बंदे आ गए, खाना खाया, मैं बगैर वक्फे के आपकी दावत का इंतजार किए बगैर नासिर भाई जुमला कहने लगा हूं। उन्होंने खाना खाया, बला तशबीह, इधर से मोहम्मद मुस्तफा उठे, उधर से अबू लहब उठा। उसने कहा चलो इसकी बात नहीं सुननी, अब मैं देखता हूं इस हलाली से लेकर आखिरी मवाली तक कौन खानदानी शिया बैठा है। उसने कहा चलो इसकी बात नहीं सुनी। उसने पूरे मजमे को लेकर चलना शुरू किया। मजमा पहुंचा दरवाजे पे, इधर मौसम इस्लाम की निगाह पड़ी मोहम्मद मुस्तफा के परेशान चेहरे पे। अबू तालिब की आवाज आई, जिसने जाना है जाए, लेकिन याद रखना दावत कल फिर होगी, दावत कल फिर होगी। बंदे से आने थे और तारीख वाले को लिखना पड़ा है कि वैसे भी लंगर के दुश्मन थे। उन्होंने एक बंदे को भेजा, उन्होंने कहा इख्तलाफ अपनी जगह, लेकिन बात है खाने की। जा टाइम पूछ गया, टाइम फाइनल हो गया। दूसरे दिन फिर आए, फिर दावत खाई, फिर मोहम्मद मुस्तफा उठे, फिर अबू लहब उठा। उसने कहा इसकी बात नहीं सुननी, चलो जल्दी करो घर चले। बंदे जा रहे थे, अबू तालिब ने फिर ऐलान किया बेशक घर जाओ, लेकिन याद रखना दावत कल फिर होगी। बंदे फिर आए, टाइम पूछ के चले गए। तीसरे दिन फिर खाना बना। मैं हर मिंबर पे कहता रहता हूं, इस्लाम की पहली दावत में अबू तालिब ने 3 दिन खाना बना के पूरे इस्लाम को अपना मकरूज कर लिया था। हो गई दावत, खाना खा लिया। इशारा कर दूं भाईजान? भाई नासिर है इजाजत? भाईजान इशारा जिस बंदे को यहां पे समझ आए, वाजिब है आप खाना। जो उस बंदे को घर जाके सोचे ना, सरगोदा से इस कर आया था अली जाफर बलोच, उसने क्या मजलिस पढ़ी थी, फिर जिसे वहां पे समझ आए उस पे वाजिब है, समझ आ जाए तो नौकर के हक में दुआ कर दे। भाईजान तीसरे दिन फिर खाना खाया, फिर मोहम्मद मुस्तफा उठे, फिर अबू लहब उठा। अब असूल फितरत ये है, कानून ये है कि उसकी बात से इख्तलाफ होता है, जिसकी बात सुनी जाए। अभी अबू लहब ने मोहम्मद की कोई बात नहीं सुनी थी, उसने कहा मुझे इसकी बात से इख्तलाफ है, मैंने इसकी बात नहीं मानी। इसका मतलब है उसे शैतान ने बताया था इसकी बात न मानना, ये तो ला इलाहा इल्लल्लाह कहने वाला है। इसी तरह मोहम्मद मुस्तफा ने कुछ लिखा नहीं था, सिर्फ कागज कलम मांगा था। उसे शैतान ने बताया कागज कलम में देना, अली वलीउल्लाह लिखने वाला। दियो शाबाश, क्या बात है, कागज कलम न देना। ठीक है जी। इधर से मोहम्मद मुस्तफा उठे, उधर से अली कबाब उठा। उसने कहा खामोश, मैं रिश्ते में अली कबाब हूं, कोई नहीं जाएगा जब तक मोहम्मद बात ना करे। मोहम्मद मुस्तफा ने फरमाया बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, कुल ला इलाहा इल्लल्लाह तुफ्लिहू, ला इलाहा इल्लल्लाह पढ़ो फला पा जाओगे, ला इलाहा इल्लल्लाह पढ़ो फला पा जाओगे, ला इलाहा इल्लल्लाह पढ़ो फला पा जाओगे। तारीख के हर मुअर्रिख को लिखना पड़ा कि यहां तक बात रुकी नहीं। मोहम्मद मुस्तफा ने कहा और याद रखना, जो आज मेरी मदद करेगा कल वही मेरा खलीफा होगा। जो आज भाईजान मदद करेगा कल वही मेरा जानशीन होगा। जो आज मदद करेगा कल वही मेरा खलीफा होगा। हर तारीख के मुअर्रिख को लिखना पड़ा। अली इब्न अबी तालिब उठे, मोहम्मद ने कहा बैठ जा। दूसरी दफा फेरा फर्दी, फिर अली उठे, मोहम्मद ने कहा बैठ जा। तीसरी दफा फिर अली उठे। अब अबू तालिब आगे बढ़ के कहते हैं या अली तू मोहम्मद की मदद करना चाहता है? हाँ बाबा जान करना चाहता हूँ। अबू तालिब फरमाते कैसे करेगा? उसने कहा बाबा जान मैं वादा करता हूँ जो मोहम्मद की तरफ आंख उठाएगा अली आंख निकाल लेगा, जो हाथ बढ़ाएगा अली हाथ तोड़ देगा, जो
پڑے گا علی اس کی ہڈیاں توڑ، علی اس کی علی اس کی اگر میں خطابت کے اصول سے یہ فضائل پڑھتا تو 1.5 گھنٹے کا تھا، اور جتنا میرا وقت ہے ایڈے وقت نہ میں کدی آپ سا لیے تے نہ مجمع نو لین دتے. پوری توجہ، کل وہی میرا خلیفہ ہوگا کافروں کے مجمع میں. پوری توجہ، کافروں کے مجمع میں اعلان علی نے کیا کہ میں تیری مدد کرتا ہوں. فوراً جبرائیل آئے، اللہ کہہ رہے علی کا احسان یاد رکھنا. اسلام مکے میں پہنچا، اللہ نے کہا احسان یاد رکھنا. اسلام احد میں پہنچا، اللہ نے کہا احسان یاد رکھنا. اسلام خندق میں پہنچا، اللہ نے کہا احسان یاد رکھنا. اسلام بدر میں پہنچا، اللہ نے کہا احسان یاد رکھنا. محمد مصطفیٰ آخری حج کے لیے مکے پہنچے، اللہ نے کہا احسان یاد رکھنا. غدیر کے میدان میں پہنچے، فوراً جبرائیل آئے، اللہ کہہ رہے یا ایھا الرسول بلغ ما انزل الیک، کر وہ کام جو تیرے ذمہ ہے. مولا کون سا کام؟ آواز توحید یاد رکھ. اگر اسی میدان میں میرے علی کی ولایت کا اعلان نہ کیا، میرے سمجھ میرا کوئی کام ہی نہیں کیا. واہ واہ. آخری جملہ فضائل کا، پوری توجہ. اعلان ہو گیا، تبرکاً ایک جملہ مسائل کو پڑھوں گا. اعلان ہو گیا، بھائی تشریف لے آئے، زیادہ سے زیادہ 3 منٹ. پوری توجہ. اعلان ہو گیا، ایک بندہ اٹھا، اس نے کہا یہ اعلان جو کیا ہے اپنی طرف سے تھا یا اللہ کی طرف سے؟ انہوں نے کہا حیا کر، میری زبان اس وقت تک حرکت ہی نہیں کرتی جب تک اس کا حکم نہ ہو. اس نے کہا اگر اللہ کی طرف سے تھا میں انکار کرتا ہوں. انکار صرف ایسے نہیں کرتا، وہاں سے عذاب مانگتا ہوں. اب تاریخ والے کو لکھنا پڑا، منہ سے عذاب کا لفظ نکلا، محمد مصطفیٰ نے ہاتھ بھی نہیں اٹھائے. اب دیکھو گا کون خاندانی شیعہ بیٹھا ہے. تو اللہ کی آسمان سے پتھر آیا، پتھر اس کے سر میں لگا، یہ واصل جہنم ہوا. صرف پتھر نہیں آیا، شاید آیت آ گئی. اللہ قرآن میں کہتے سأل سائل بعذاب واقع، محمد اس نے سوال کیا تھا عذاب کا، ہم نے بھیج دیا. اس نے عذاب مانگا تھا، ہم نے بھیج دیا. صرف آیت رکی نہیں، آگے اللہ کہتے للکافرین، اور وہ عذاب بھیجا جو کافروں کے لیے ہوتا ہے. اور پورا پنڈال اٹھ کے اللہ کی بارگاہ میں التجا کرے، میرا مالک یہ تیرا کلمہ پڑھتا ہے پھر بھی کافر، محمد کا کلمہ پڑھتا ہے پھر بھی کافر، نمازی ہے پھر بھی کافر، حج کر کے آیا ہے پھر بھی کافر، صحابی رسول ہے پھر بھی کافر. پتا چلا کافر ہوتا ہی نہیں ہے جو منکر ولایت علی نیا چاہو ہے. خاندان زہرا پر بلند صلوات پڑھ دیجیے. یہ تھے جناب علی جعفر بلوچ صاحب، اب میں ملتمس ہوں شہنشاہ قصائد جناب ذاکر منتظر مہدی آف لاہور سے کہ مائع خطاب فرمائیں. خاندان زہرا پر بلند صلوات پڑھ دیجیے. امام زمان علیہ السلام. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. اللہم ان علیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعات وفی کل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقا طعا وتمتعه فيها طويلا. يا مقلب القلوب ثبت قلوب الذين اتبعوك دم المظلوم. اللهم افعل بنا ما انت اهل ولا تفعل بنا ما نحن اهل. اللهم صل على محمد وعلى محمد بارلہ وسط محمد و اہل بیت مجلس عزا قبول منظور فرما.
बारिला वस्त मोहम्मद अहल बैत का बानी मजलिस के रिस्क माल जान बख्तुलात में अज़ाफ़ा फरमा। बारिला वस्त मोहम्मद अहल बैत का जो हाथ तेरी बारगाह में उठे हैं वास्ता है बाबुल हवाइज के हाथों का, मौला इन हाथ